جتھے دل کریندے لا لے، تیری ساڈی بندی نہیں اوئے۔ آ پئی اے مندری چا لے، آ پئی اے مندری چا لے، تیری ساڈی بندی نہیں اوئے۔ جتھے دل، جتھے دل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن؟ اور جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک انٹرٹینمنٹ، اور جھوک انٹرٹینمنٹ دے اُتے ساڈے نال جناب ساڈی دھرتی دا بڑا خوبصورت جیہا فنکار، خوبصورت سنگر۔ ناظرین، تساں سرائیکی وسیب دے بڑے خوبصورت ناماں توں واقف ہوسو۔ اور یقیناً جیویں کہ واجد علی بغدادی ہے، جیویں کہ بئے کافی سارے ایسے گلوکار ہن، ایہو جیہے خوبصورت نام، خوبصورت چہرہ، خوبصورت آواز دا مالک عثمان ماہی، تہاڈا ماہی، میرا ماہی، عثمان ماہی، سوہنا گاون والا، سوہنا گلوکار ساڈے نال موجود ہے جھوک انٹرٹینمنٹ دے وچ۔ اور اساں آپ دے نال گفتگو وی کریسوں، آپ دے کول جانسوں اپنی موسیقی دا جیہڑا سفر ہے، اوہ کڈن توں شروع تھیا، کتنے اک گاونے مارکیٹ دے وچ آئے، اور کیسا محسوس کریندے وے کہ جیہڑا اک بندہ اچھا وڈا گلوکار بن ویندا تے کیسا لگدا ہے؟ السلام علیکم۔ جی وعلیکم السلام رضوان صاحب۔ کیا حال چال ہے عثمان صاحب؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ جی، اللہ پاک دا کرم، رب دی رحمت، دعاواں سائیں۔ اساں تہاکوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ جھوک انٹرٹینمنٹ دے سٹوڈیو دے اندر تساں موجود ہیوے۔ اچھا عثمان، سب توں پہلے میں گال کریساں بھئی تہاکوں کیویں شوق لگا گلوکاری دا؟ تے کیا گلوکاری، مطلب، ایں توں علاوہ وی تے بڑے سارے شعبے ہن۔ تہاکوں چاہیدا ہے تساں کوئی پولیس آفیسر ہووا، کہیں ادارے چ ہووا، کہیں محکمے چ ہووا، تے گلوکاری چ کیوں؟ سر، بس شروع توں شوق آہی، اس توں بعد شوق دے نال نال محنت وی کیتی تے محنت نال اللہ پاک دا کرم ہے ہن جی۔ شوق کنے ہن مجبوری تے نہیں بن گیا؟ جی بالکل مجبوری بن گئی ہے۔ جس ٹائم عوام محبتاں دیندی ہے، محبتاں دی وجہ توں خرچے کرنے پیندے نے۔ اچھا، ایہہ دسو کہ ہمیشہ توں اساں ایہہ سنیا ہے عثمان کہ گلوکار جیہڑا ہے، اوہ اتنی دیر تک گلوکار نہیں بن سکدا جب تک اوہنوں کہیں نال عشق نہ ہووے۔ تے تہاڈی زندگی دے وچ کتنے اک ایکسیڈنٹ ہوئے ہن؟ ہک، ڈو، چار، پنج، 100 یا ایویں نیڑے تیڑے کتنے اک ہوئے ہن؟ سر، ہک ہویا ہی تے اوہ وی ناکام ہو گیا جی۔ ہک ہویا تے اوہ وی ناکام ہو گیا۔ حالانکہ سچی پچھو تے جیویں تساں خوبصورت ہیوے نا، تے یقیناً ہر ڈوجھی لڑکی، ہر ڈوجھی چھوہر، اوہ تہاڈے تے ایویں ڈھہے پوندی ہوسی۔ سر، کدی اوہدے توجہ نہیں دتی، کیونکہ اوہدے توجہ دیوں تاں کم نہیں ہوندا۔ عثمان، شادی ہوئی ہوئی ہے؟ جی ماشاءاللہ، شادی ہوئی ہے۔ اسے واسطے تساں سچ کوئی نہیں بولیندے بیٹھے، کیونکہ تہانوں پتہ ہے کہ ایہہ پروگرام ساڈی بھابی ڈیہدی بیٹھی ہوسی تے اوہ آکھسی، اچھا، میرے توں علاوہ وی جیہڑے نا عشق پٹاکے چلدے پئے۔ اچھا عثمان، میں چاہساں کہ اساں اگلی گال ودھاون توں پہلے کوئی ڈوہڑا، کوئی ماہیا، کیونکہ اج تہاڈے کولوں ساز تاں کائنی، تہاڈیاں محبتاں ہن کہ تساں جھوک دے سٹوڈیو چ آئے ہو۔ تے میں چاہساں کہ اساں اگلی گفتگو دا سلسلہ اگے تے ودھاون توں پہلے کوئی ڈوہڑا ماہیا سن گھنوں۔ سر، تہاڈیاں محبتاں، جیہڑا تسی لوگ ماشاءاللہ بہت فیمس ہو، سانوں اس قابل اور اس لائق تسی سمجھیا، سانوں محبت دتی ہے اور محبت مہربانی۔ نہیں نہیں، کوئی ایسی گال کائنی عثمان، تساں ساڈے سر دا تاج ہو، ساڈے چھوٹے بھائی ہو، اور جھوک ٹی وی خاص طور تے سرائیکی وسیب دے گلوکار، فنکار، ادیب، شاعر، ایہہ تمام دا سانجھا چینل ہے اور اتھاں آون والے ہر شخص کوں محبتاں ملدیاں۔ جی بالکل، بالکل سر۔ تے میں گانا سنیساں جناب، اوہدی تیاری چ انشاءاللہ ریکارڈ کر رہے ہاں، جلد توں جلد دوستاں دے پیش کرساں۔ جتھے دل کریندے لا لے، تیری ساڈی بندی نہیں اوئے۔ آ پئی اے مندری چا لے، آ پئی اے مندری چا لے، تیری ساڈی بندی نہیں اوئے۔ جتھے دل کریندے لا لے، تیری ساڈی بندی نہیں اوئے۔ جتھے دل کریندے لا لے، تیری ساڈی بندی نہیں اوئے۔ اچھا، مینوں عثمان بھائی اک چیز دسیسو کہ میں ڈٹھے کہ ایہہ کبیر والا، خانیوال اور راواں، ایہہ پوری پٹی، ایہہ سارے گلوکار نویں چھوہر جتنے کہ نیں، سارے واجد علی بغدادی دی کاپی کریندے نیں یا انہاں دا سٹائل ہی اوہے؟ سر، اوہدی کاپی سوکھی ہے، ٹھیک ہے، ہر بندہ کر لیندا ہے۔ تے میرے توں سینئر ہن جناب، میں انہاں نوں استاد تسلیم کرنا، اجمل وسیم صاحب۔ ہاں ہاں۔ انہاں دی کاپی اج تائیں نہ کوئی کر سکیا تے نہ کوئی کر رہیا۔ اجمل وسیم اگر تہاڈا استاد ہے تے اجمل وسیم میرا چھوٹا بھرا ہے، میں آن ایئر آہدا بیٹھا۔ کیونکہ اجمل وسیم دے نال میریاں بڑیاں ساریاں محبتاں ہن اور اللہ پاک، میں دعا گو وی ہاں کہ اللہ پاک اوہنوں بخت لاوے اور اللہ پاک اوہنوں ڈھیر ساریاں عزتاں دیوے۔ تاں یقیناً اجمل وسیم ہک بڑا خوبصورت گلوکار ہے۔ اچھا، اجمل وسیم دی شاگردی دے وچ تساں کتنے عرصے توں آئے ہو؟ سر، اوہ میرا استاد نہیں، میں صرف اوہدی دلوں قدر کرنا، میرا سینئر ہے، اوہ میری وی عزت کردا ہے۔ اچھا۔ جی، میرے استاد محترم، واضح کہہ رہی ہوں، جانن نہ جانن، محمد اشرف بھٹی صاحب، اوہ میرے استاد نیں۔ اشرف بھٹی وی بڑا خوبصورت نام ہے۔ اشرف بھٹی اوہ ہے نا جیہڑا ساہیوال والا ہے؟ جی بالکل، بالکل سر، بالکل۔ اشرف بھٹی واقعی ہی اکرم فریدی صاحب دے کیلیبر دا فنکار ہے اور ہمیشہ اشرف بھٹی نے اللہ دتہ لونے والے نوں بڑا خوبصورت طریقے نال گایا۔ ایویں ہی باقی کافی سارے گلوکاراں نوں، خاص طور تے دو گلوکار ہن جیہڑے اوہدے پسندیدہ گلوکار ہن، ہک اللہ دتہ لونے والا اور دوجا اکرم فریدی۔ اچھا، ایہہ دسیسو کہ کتنے کو گانے جیہڑے مارکیٹ وچ آ چکے ہن؟ میرے ماشاءاللہ 100 توں کوئی اتے ہوسن ہک دو یا تھلے ہوسن، اتنا اندازہ ہے۔ اچھا، جھوک انٹرٹینمنٹ دے وچ اج تساں آئے بیٹھے وے، جھوک دے سٹوڈیو دے وچ آ کے کیسا لگدا پیا ہے اور ایہہ گلوکار فنکاراں واسطے کیسا ہے اور کیا آکھسو جیہڑے گلوکار فنکار اپنی ریکارڈنگ نہیں کروا سکدے، اپنی آڈیو نہیں بنوا سکدے، ویڈیو نہیں بنوا سکدے، تاں کیونکہ جھوک ٹی وی نے جھوک انٹرٹینمنٹ دا سلسلہ وی شروع کیتا ہویا ہے، ایویں ہی مطلب گلوکاراں واسطے پروگرام کریندا پیا، تاں کیا آکھسو؟ سر، اسی ایہہ میسج دیسوں، ایہہ پیغام دیسوں بھئی سانوں وی اتھے آ کے بڑا اچھا لگیا ہے، کیونکہ میں تہانوں سدھی دساں، اسی انہاں نال محبت کرنے آں اور ایہہ ساڈے نال کردن، اور اس توں ہٹ کے جیہڑی ڈیکوریشن ہے ماشاءاللہ بہت اچھی ہے۔ تے میں جیہڑے ساڈے سنگر ہن بھرا، اوہ وی اتھے آسن، ایتوار نوں لائیو پروگرام ہوندا ہے، میوزیشن وی بلائے جاندے ہن۔ تے جیہڑی پیمنٹ ہوسی رضوان قلندری صاحب the number اتے ہوسی، اوہ تسی لمبر ڈائل کر کے ملا کے رابطہ کرسو۔ جیہڑی پیمنٹ ہوسی بالکل نارمل پیمنٹ، بالکل بالکل نارمل پیمنٹ ہے اور کوئی ٹینشن کوئی نہیں، اتنی پیمنٹ وی نہیں جیہڑا بندہ نہ بھر سکے۔ تے باقی میں ایہہ آکھساں بھئی تسی اتھے آوو، مزے چاؤ، ساڈا جیہڑا وسیب ہے پیا، سرائیکی ہے، جو وی ہے نا، کیونکہ ایہو جہی چیز نوں زیادہ پسند کردن، زیادہ لائک کردن۔ کیونکہ میں کیوں آیا اتھے؟ اس وجہ توں آیا، میں سارے دوستاں نوں میسج دیواں، تو اس وقت کہ جیہڑا نظام ایہہ چلا رہے ہن، عوام بہت شوق نال سندی ہے۔ اچھا عثمان، ہن میں تھوڑی جہی تہاڈی ذاتی لائف والے پاسے آساں بھئی شادیاں ہک ہے یا دو؟ سر، شادیاں ہک ہن۔ کوڑ نہیں مارنا۔ سر، کوڑ بالکل نہیں مارنا۔ سر، کوڑ بالکل نہیں، ہک شادی۔ اچھا۔ جی۔ اچھا، ویسے مطلب ایہہ کہ شادی توں علاوہ، مطلب ویسے اوہ انسان ہے، کوئی زندگی دا کوئی ایسا ایکسیڈنٹ ہووے جیہڑا یاد ہووے؟ سر، تہانوں پہلے وی گل کر رہیا ہاں، ہک محبت ہوئی ہائی، اوہ وی بہت قریبی ہائی، رشتہ دار ہائی میری، ناں نہیں لے سکدا، بہرحال اچھی گل نہیں ہوندی۔ تے بس اس توں بعد اینڈ ہو گیا۔ اگر تساں گلوکار نہ ہووو تاں کیا ہووو؟ انسان، انسان۔ انسان تے تساں پہلے ہو، تے مطلب گلوکار انسان نہیں ہوندے، گلوکار وی انسان ہوندے۔ اچھا، مثال دے طور تے تہانوں ہک ڈیہاڑ واسطے کہیں اچھے عہدے تے بلھایا ونجے، تہاکوں کوئی افسر بنایا ونجے، تساں ہک ڈینہہ چ کیا کچھ کر سکدے ہو؟ سر، جیہڑا اج کل دا دور ہے، کچھ وی نہیں کر سکدے۔ اچھا عثمان، کیونکہ میں چاہندا پیاں کہ دو چار پنج اساں تہاڈے کول ڈوہڑے سن گھنوں اور ول اساں تہاڈے کول وی اجازت چاہسوں اور اپنے ناظرین کول وی اجازت چاہسوں۔ جی، میں تابعدار سر۔ تبسم صاحب دا دوہڑا جی، دبئی توں۔ مینوں توں اے بندے کملیاں بیلی کر چھوڑیا اے، نہیں تاں ڈھیر سیاݨا ہام۔ در در تے پاگل ہل گیا ہاں، زر مال ٹکاݨا ہام۔ تے تہاڈی لوڑ توں سر صرفایا ای نہیں، بھاویں یار نماݨا ہم۔ اکھیں کھول تبسم تاں ویکھ تاں سہی، تیرا یار پراݨا ہم۔ عثمان، ایہہ دسیسو کہ اس ٹائم تک کتنے گاونے اور کتنیاں کمپنی توں تہاڈے گانے آ چکے ہن؟ سر، تھر پروڈکشن، ٹی پی گولڈ، وتا خیل، شاہین، باقی اتنیاں کمپنیاں جنہاں دا ناں وی نہیں یاد۔ کوئی ایسی کمپنی ہے جیندے توں تہاڈا گانا بہت زیادہ فیمس ہویا ہووے، تہاڈی پہچان بنا ہووے؟ سر، ٹی پی گولڈ۔ جی۔ اچھا، بعض ایسے گلوکار حضرات ہن، ایسے سنگر حضرات ہن جیہڑے بیچارے اپنی آڈیو نہیں کروا سکدے، اپنی ویڈیو نہیں کروا سکدے، یعنی سنگر بہت اچھے ہن لیکن وسائل دی کمی ہے۔ تاں جھوک ٹی وی نے جیہڑا جھوک لائیو میوزک دا سلسلہ شروع کیتا ہے، تاں کیا آکھسو کہ سرائیکی وسیب ملتان دے گلوکاراں واسطے کیسا ہے؟ سر، میں آکھساں بھئی جیہڑے کراچی جاندے ہن یا لاہور جاندے ہن بھئی لائیو ریکارڈنگ کرن واسطے، سانوں بڑی اس گل دی خوشی ہوئی ہے، اسی تہاتے وی خوش ہاں بھئی تسی ایہہ سانوں سہولت دتی ہے۔ اسی بالکل نارمل پیسے چ ریکارڈنگ وی کر جانے ہاں اور تہاڈے تائیں پہنچانے ہاں۔ عثمان، آخری دو ڈوہڑے، کیونکہ عید وی قریب ہے قربانی دی، تے خاص طور تے جیہڑے ساڈے پردیسی بھرا اس ٹائم پردیساں دے وچ بیٹھے ہن، ایویں کندھاں دے نال ٹیک لائی بیٹھے ہن تے تانگھ اچ ہن کہ کاش اساں وطن وسیب تے ہوواں، اساں سجناں تے بیلیاں دے کولوں ہوواں، اساں اپنیاں دے کولوں ہوواں، اساں عید جیہڑی ہے اپنے بھیناں بھراواں نال، اپنے رشتہ داراں دے نال، اپنے پیاریاں دے نال گزاروں ہاں، لیکن او عید نہیں گزار سکدے پئے۔ تاں انہاں لوگاں کوں، کیونکہ انہاں دا وی حق ہے، جیہڑے اوورسیز پاکستانی ہن، یقیناً انہاں دی بڑی وڈی قربانی ہے۔ پاکستان جیہڑا چلدا پیا ہے، ایندے وچ بڑا سارا کریڈٹ ہے انہاں لوگاں کوں ویندا ہے، کیونکہ او لوگ اتھوں پیسہ کما کے پاکستان وچ بھیجیندے ہن، باقی بڑیاں ساریاں چیزاں بھیجیندے ہن۔ صرف مجبوریاں ہن جیہڑیاں انہاں کوں پردیس وچ گھدی ودی۔ سر، میں پردیسیاں واسطے دو ماہیے پیش کرساں۔ واجا نہیں وجدا وطن تے آ ڈھولا، دل کلیاں نہیں لگیندا۔ رشکہ جھنگ جاوے تساں سارے پردیسیاں نوں، میرا مولا چا رنگ لاوے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ تاں جی ناظرین، ساڈے نال ساڈا خوبصورت گلوکار، خوبصورت فنکار، سوہنی آواز دا مالک، سوہنا نوجوان عثمان ماہی ساڈے نال موجود ہے۔ تہاڈا ماہی، میرا ماہی، جھوک دا ماہی، جمل جہان دا ماہی، عثمان ماہی، عثمان ماہی۔ اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت ایں توں زیادہ اینکوں عزتاں عطا فرماوے۔ بہت جلدی تساں انشاءاللہ تعالیٰ جھوک دے اُتے انہاں دا باقاعدہ پورے میوزیشناں دے نال، واجہ، طبلہ، انہاں سارے فنکاراں دے نال، سارے سسٹم دے نال انہاں کوں تساں سنسو۔ تے ناظرین، کیونکہ ہن اساں آخری پیغام وی انہاں کول گھننا ہے، اور میں چاہندا پیاں کہ ہک ادھا ڈوہڑا بیا سن گھنوں، چس آندی پئی ہے، لیکن اوں توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، ایہہ خاص طور تے پردیسی بھراواں واسطے، کیونکہ پردیسیو تہاڈے نال میرے کوں بڑا پیار ہے۔ او ہیں واسطے کہ میں پردیس بڑا سارا کٹا ہے۔ میرے کوں پتہ ہے کہ پردیس دے وچ سویر دی ہوندی ہے تے دوپہراں دی کینی ہوندی، تے دوپہراں دی ہوندی ہے تے شام دی کینی ہوندی۔ صرف ہک ہوندی ہے سجناں دی مونجھ، تے سجناں دی مونجھ دی خاطر خاص طور تے تمام پردیسیاں واسطے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ، بانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ جی عثمان۔ سر، میں دوہڑا پیش کرساں۔ جی، بسم اللہ۔ ٹھیک ہے، درد بھرا۔ ہاں۔ جس ٹائم سٹ لگی، اس ٹائم گا دتا ہئی۔ توں بے شک جرم نہ من اپنے، تیرا دل انصاف کریسی۔ اگے وانگوں وتی مقبول میاں، ایہہ بندہ کوئی چکر چا لیسی۔ جیویں سنگت چ خانہ تائیں کیتی، تینوں رب وی نہ معاف کریسی۔ توں یار اسی تینوں کے آکھنا اے، آپے اللہ انصاف کریسی۔ اک دوہڑا، جی۔ دو بول۔ بندے چکر چ پا دیندن، اوئے پیار جے ہو جاوے، وت پاگل بنا دیندن۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ۔ سانوں دل توں بھلائے تیتھوں اللہ پچھسی، سانوں خون روائے تیتھوں اللہ پچھسی، تیتھوں اللہ پچھسی، تیتھوں اللہ پچھسی، او تیتھوں اللہ پچھسی۔ ہاؤں ٹھگاں دا توں ٹھگ، اساں ڈھلوں ڈھلے نہیں آسے، ایڈا کملا چا کیتے، ایڈے کملے تاں ناسے۔ واہ، واہ۔ اوئے کیڈا پاگل بنایا ای تیتھوں اللہ پچھسی، سانوں خون روایا ای تیتھوں اللہ پچھسی۔ یار، ایڈی وڈی بد دعا دی ویندی ہے، تیتھوں اللہ پچھسی۔ بھئی، گل اے بھئی، اللہ کہیں کولوں نہ پچھے۔ سجن ہی ہووے تے اونکوں دعا دیونی چاہیدی ہے، تے دشمن نوں ڈھیر دعا دیونی چاہیدی ہے، کیونکہ دعا ایک ایسی چیز ہے جیہڑی اوندے، مطلب تہاکوں اگر جیہڑے انہاں ڈکھ دتے ہوندے نے، اللہ پاک خود اوندے کول پچھن والا ہووے۔ لیکن دیکھو، کجھ ایسے او کہیں نے، اچھا، میکوں اتھاں ہک ماہیا یاد آ گیا کہ ہتھ نال سلام تاں جائز وی نہیں۔ تساں اللہ پچھسی آکھیا نا۔ واصف علی ملنگی نے ہک ڈوہڑا آکھیا، میکوں نہیں پتہ کہ ایندا شاعر کون ہے، کہ ہتھ نال سلام تاں جائز وی نہیں، تہانوں کانے نال کریوے۔ ہاں۔ ہتھ نال سلام تاں جائز وی نہیں، تہانوں کانے نال کریوے۔ اوہ کانا وی میرا دل آہدا ہے، تہاڈے ویہدیاں ساڑ چھڑیوے۔ اوئے ہوئے۔ تاں ماشاءاللہ، بہت اچھا لگا عثمان بھائی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جھوک انٹرٹینمنٹ دے وچ تساں اج ساڈے نال حاضر تھئے، شامل تھئے۔ تاں آخری مٹھا جیہا، سوہنا جیہا، پیارا جیہا پیغام دیسو اور اساں آپ دے شکر گزار ہیں اور جھوک انٹرٹینمنٹ دیکھن والے دوستاں دے وی شکر گزار ہیں۔ اچھا، میں دوستو دسیندا ونجاں کہ جھوک ٹی وی نے سب توں پہلے ایک چینل لانچ کیتا جیندا ناں ہے جھوک ٹی وی ایچ ڈی۔ دوجا چینل اساں بنایا جھوک ٹی وی وسیب دی آواز۔ ول تریجا چینل اساں بنایا جھوک ٹی وی اسلامک۔ ہن جھوک ٹی وی انٹرٹینمنٹ تہاڈے واسطے گھن کے آئے، جیندے تے پیارے پیارے گلوکار، فنکار، شاعر اور آرٹسٹ، میل، فیمیل، ایکٹر، انہاں دے نال تہاڈی گل بات وی کرویسوں، انہاں دا فن وی ڈکھیسوں۔ تاں جی عثمان، آخر اچ کیا آکھسو؟ سر، اسی ایہہ آکھ سکدے ہیں، تہاڈی نظر کرساں، جیہڑا تسی کم کیتا ہے، ماشاءاللہ، بہت خوشی ہوئی ہے، بڑا دل وڈا ہویا جی، تسی ایہہ سہولت ساڈے واسطے لے کے آئے ہو۔ تیرے اتے ناز تے تیرے اتے مان، تیرے باجھوں ڈھولا ساڈی دنیا ویران۔ موئے ہیں کہ جیندے، موئے ہیں کہ جیندے، توں خیال کیتا کر۔ پتہ ساڈا ڈھولا ہر حال کیتا کر۔ پتہ ساڈا ڈھولا ہر حال کیتا کر۔ تاں جی ناظرین، آواز دی دنیا دے دوستو، گلوکار، شاعر، ادیب، فنکار، خاص طور تے گلوکار، تمام سرائیکی وسیب دے انہاں گلوکاراں کوں میں گزارش کریساں کہ جنہاں کولوں سرمایہ کائنی، جنہاں کولوں خوبصورت آواز دے مالک ہن، لیکن انہاں دے فن کوں زنگ لگدا پیا ہے، تاں جھوک ٹی وی تہاڈا اپنا چینل ہے، تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال کریسو رابطہ۔ اساں تہاڈے فن کوں، تہاڈے ٹیلنٹ کوں پوری دنیا تک گھن کے ویسوں۔ اور جھوک ٹی وی نے ہمیشہ توں ایں خطے دے لوگاں دی خیر منگی ہے، جمل جہان دی خیر منگی ہے، سرائیکی وسیب دے نال، سرائیکی دھرتی دے نال جڑے ہوئے لوگاں دی گل کیتی ہے، کیونکہ میری دھرتی زرخیز دھرتی ہے۔ میری دھرتی دے فنکار بڑے خوبصورت فنکار پیدا کیتے نے۔ میری دھرتی نے بڑے وڈے وڈے نام پیدا کیتے نے، آرٹسٹ، گلوکار، شاعر، ادیب، دانشور۔ تاں ناظرین، اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو ایں شعر دے نال اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی انٹرٹینمنٹ دے نال۔ ول حاضر تھیسوں ہک پیارے جیہے گلوکار دے نال، پیارے جیہے فنکار دے نال۔ اتنی دیر تک اپنے میزبان رضوان حسین کوں اجازت ڈیسو۔ بالکل جڑے رہنا ہے، ونجنا نہیں، جڑے رہنا ہے۔ اور گلوکار حضرات، تلے پٹی تے ساڈا نمبر نوٹ فرمیسن اور ساڈے نال کریسن رابطہ۔ اللہ حافظ، اللہ نگہبان۔